ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ سنگت، اساں ایں ٹائم کھڑے ہیں راس الخیمہ پورٹ اچ۔ تو انشاءاللہ ہݨ گاݙی لوڈ کریندے پئے، اوندے بعد تہاکوں ݙسیسوں بھئی کیویں مال سکوئر تھیندے تے کیویں لوڈنگ تھیندے، تے او سارا ڈیٹیل انشاءاللہ ݙسیسوں۔ ہݨ اے ہݨ پتہ کائنی کتی وڄے اوسن، ہݨ تاں اساں لوڈنگ دے ایریے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں تھوڑا جیہا وزٹ کریندے ہیں لوڈنگ۔ دلبر کھوکھا، اے کمپنی وے، اتھائیں اساں کھڑے ہیں۔ اڑی اتھائیں پارکنگ کیتی کھڑے ݙو گݙین۔ تو اوندے بعد اللہ خیر کرے، انشاءاللہ اوسی۔ تہاکوں ݙسیسوں کیویں مال لوڈ تھیندے، ولا کیویں او مضبوط کریسوں، سکیور کریسوں، ترپال سٹیسوں۔ جیرھے جیرھے بھرا چینل کینی لائک کیتے پئے، لائک کریسو، فالو کریسو۔ دلبر کھوکھا، ایویں نویں نویں ویڈیو تہاݙے تئیں ٹھا کر کے پڄسن۔ آ دلبر، اے گاݙی لوڈ تھی ڳیا ساݙا دا۔ ٹوٹل ہن 13 بنڈل، ترے اساں رکھن اڳوں، تو نو رکھن سے پچھوں۔ تو کیونکہ جیڑھا ساݙا ستھا ہے نا، اے ذرا زیادہ ہے، تقریباً 13.5 میٹر دا ہے، کافی جا بچ ویسی۔ بھلا ایندے بعد ہݨ ݙیہدے ہیں کمپنی والے کیا آہدن، ترپال آہدے سٹو نہ سٹو، اے پتہ کائنی حالی۔ حالی لوڈ کر کے اتھے ٻاہروں کڈھے سی، تے پارکنگ کھڑے ہیں۔ دلبر کھوکھا، اے لوڈ تھی ڳیا خیر نال۔ اوندے بعد ولا ݙیکھسوں، ترپال سٹیسوں، کیا سٹیسوں۔ ٹائر ساکوں گاݙی دے سٹݨے ہن سارے، ہک ٹائر ختم تھیوݨ والا ہے۔ اے رہے پئے نہیں، اتھوں تھی چو پتہ نہیں کیا لڳے۔ دلبر کھوکھا، وزن ہی وے تقریباً 24 ٹن، 2 ٹن دا ہک بورا ہے۔ پیا او گاݙی ساݙا لوڈ تھیندا پئے۔